هڪ ڏينهن وتايو هڪڙي ڳوٺ کان ٻئي ڳوٺ ڏانهن نڪتو گهمڻ جي لاء ته وتايو فقير وڃي پيو رستو وٺيو پنهنجي ڌن ۾ ويو پئي گهمندو ڦرندو گهمندو ڦرندو ويو پئي ته اڳيان ڏسي ته هن کي تمام جام ماڻهو ڏسڻ ۾ آيا ماڻهو تمام گهاٽا هجن ته وتايي فقير سوچيو هي ڀلا ڇا آهي جيڪو هيترا ماڻهو اچن پيا، الله خير ڪري ڏسون ته سهي ڀلا ڇا مسئلو آهي. وتايو فقير آهستي آهستي رڙندي رڙندي جڏهن وڃي ويجهو پڳو ان همراهن جي ته ڏسي ته همراهه جنازو کڻيو پيا اچن. ته وتايو فقير ان همراهه کان پڇڻ لڳو ته ڏيو خبر ادا ڇا کڻيو وڃو ته اتي هڪڙو همراهه هجي حرامي ٺيڙهه حرامي. ته وتايي کي چوڻ لڳو ته وتايا ڏي خبر انڌو آهين ڇا؟ ڏسين پيو جنازو کڻيو وڃون ٻيو ڇا کڻيو وڃون؟ ته وتايو چوڻ لڳو چي ادا چلو ٺيڪ هي ٺيڪ هي وڙهندي يا پڇا ڪيم بس. ته وتايو فقير ٻه قدم ڀري اڳيان ويو ته وري بيهي رهيو. ته وري جنازي وارن کان پڇڻ ڪرڻ لڳو چي ادا ڏيو خبر جنازو مرد جو آهي يا عورت جو؟ ته همراهه چوڻ لڳو ته ادا عورت جو آهي. ته وري پڇڻ لڳو، چي ڏيو خبر ڀلا ڪنواري هئي يا شادي شده هئي؟ ته همراهه جواب لڳو چي وتايا ڪهڙيون پيو ڳالهيون ڪرين، چي هاڻي ڀلا کڻي ٻڌاء به سهي. ته همراهه چوڻ لڳو چي ادا ڪنواري هئي. ته وتايو فقير چوڻ لڳو چي يار ڳالهه ٻڌو، ڪنواريون ڪنواريون ڇوڪريون مريو پيون وڃن ۽ نڀاڳا اوهين ڪنهن کي ڏيو به ڪونه ٿا. ڏيو ڪٿي پرڻائي اجايو مريو پيون وڃن. ته دوستو اميد آهي ته توهان کي وتائي فقير جو هي گفتو تمام پسند آيو هوندو. ته هن جو مقصد اهو آهي ته وتايو فقير هڪڙو درويش ماڻهو ۽ ڳالهه ان ۾ فن جي به هئي ۽ ٻي ته اها هو جو جيڪر نياڻي لائق ٿي وڃي ته ان کي پرڻائي ڇڏجي ته اميد آهي توهان سمجهي ويا هوندا ڪهاڻي جو مقصد وڌيڪ منهنجي چينل کي سبسڪرائب ضرور ڪندا وري ٻي وڊيو سان گڏ حاضر ٿينداسين جتي هجو آباد هجو.